چھائے ہوئے ہیں سوشل میڈیا تے، لیکن پتہ کہیں کوئی نہیں ہے کیا آہدا ہے۔ یار، جیں جیں سمجھ آئی ہے نا، جیں جیں سمجھ آ نہیں پئی، او کمنٹ کر کے ݙسو ہے۔ جی بھائی، بہت مزہ آندا پیا جی۔ اچھا۔ اچھا، اڄ انجوائے۔ اچھا، پہلے بس وزٹ کرݨ آیا ہاں، انشاءاللہ۔ فی الحال بڑا مزہ آندا پیا، کئی ماحول ݙکھا سوں انشاءاللہ۔ ہاں، بالکل، ہݨ پہنچیا انشاءاللہ، اللہ خیر۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں محمد کامران، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گلابی اردو آفیشل تے فیس بک چینل گلابی اردو آفیشل۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ عید الفطر دا ݙینہہ ماشاءاللہ، تے اساں ویندے پئے عید پڑھݨ۔ تے اس توں بعد ولاگ دے نال جڑا رہوݨا ہے۔ اڄ دا ݙینہہ کتھے گزردا ہے، سارا تہاݙے نال شیئر کرساں۔ عید پڑھ کے ملدے ہاں۔ فائنلی ویور، عید پڑھی ہے ماشاءاللہ، ساݙی طرفوں تہانوں وی عید مبارک۔ بھائی مقبول، عید مبارک۔ خیر مبارک جی، خیر مبارک۔ رکھے ماہ رمضان دی، بالکل۔ فائنلی دوستو، عید پڑھی ہے، ٹھیک ہے، اس توں بعد دوستاں نال پھرے ٹرے ہاں، ملے ہاں۔ تے ہݨ ونڄݨا ہے تھوڑا اٹھ چک اپݨی ڈیوٹی آلی جا تے، دفتر آلی جا تے۔ اتھے کوئی نکا جیہا کم ہے، ایک لڑکے کول کوئی چیز چاوݨی ہے، چیز کیڑھی، پاور بینک چاوݨا ہے۔ تے کل انشاءاللہ اللہ دے حکم نال ویساں کلر کہار، کلر کہار دا سارا ماحول تہاݙے نال شیئر کرساں۔ ولاگ بݨیسوں، مطلب کلر کہار جتھے پھرسوں ٹرسوں، جیڑھا ماحول ہوسی۔ تے ہݨ انشاءاللہ ملدے ہاں اٹھ چک۔ فائنلی ویور، دفتر پہنچ آیا۔ الحمدللہ۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم۔ عید مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ عید مبارک بھائی جان۔ خیریت ہے بھائی جان؟ عید مبارک۔ کافی دیر ویٹ کرݨ توں بعد جیڑھی چیز چاوݨ آیا ہم، پاور بینک، بھائی ہوراں گھن آئے ماشاءاللہ۔ اے پاور بینک ہے، اس دے نال موبائل دی بیٹری وغیرہ بھرساں۔ ٹھیک ہے بھائی؟ اوکے۔ السلام علیکم، کیا حال ہن دوستو؟ دوستو، کل ساݙا ولاگ پورا کونا ہی تھیا، جو کل عید دا ݙینہہ ہئی تے کافی بزی رہ ڳیا سے، رشتہ داراں دے گھر آ ونڄ ہئی، اس توں بعد مہمان وغیرہ، کل ساݙا ولاگ پورا کونا ہی تھیا۔ اڄ انشاءاللہ پورا ولاگ کرساں تے تہانوں کلر کہار دا ماحول ݙکھیسوں۔ کلر کہار ویندے پئے ہاں، کل تہانوں ویڈیو ہی ݙسی ہئی تے کلر کہار پھرسوں ٹرسوں۔ تے جڑے رہسو انشاءاللہ ولاگ دے نال، مزہ آسی۔ فائنلی دوستو، کافی دیر گزرݨ توں بعد، کافی دیر ویٹ کیتا، اس توں بعد گݙی آ ڳئی ہے۔ گݙی تے چڑھدے ہاں تے کلر کہار انشاءاللہ اللہ خیر کرے ویندے ہاں۔ اے ساݙی گݙی آ ڳئی ہے ماشاءاللہ۔ السلام علیکم بھائی جان۔ کدھوں؟ فائنلی دوستو، کافی دیر سفر کرݨ توں بعد اللہ دے حکم نال میانوالی پہنچ آیا۔ اے ہن بھائی وقاص، اے ہن ساݙے استاد ڈرائیور، ٹھیک ہے، اے ساݙے سارے مطلب سٹاف ہے، ٹھیک ہے نا۔ Welcome to Mianwali. پہلی وی وار گانا لڳا ودے، گانے دا نہیں پتہ ہے کیا آہدا، وقاص کیا آہدا گانے والا۔ ہاں، سݨ کے۔ لکیر کے ساتھ تل کوئی پتہ ہے گانے والا کیا آہدا ہے؟ اے گانا میں تے خیال انجے بے گانا گاوݨ والے نوں کونا پتہ ہوسی بے میں کیا آہدا۔ نہیں یار، او سندھی ہے، اونوں تاں پتہ ہوسی۔ اسے او لکیر دے فقیر آ۔ یار، اس گایا تاں نہ ترجمہ کر کے ݙیوے، آنا واسان پتہ لڳ ڳیا، ہݨ کیڑھا فائدہ؟ ہاں۔ ایک سندھی ڳولے تو اس کولوں پچھو نا بے کیا آہدا۔ نہیں، ایک ترجمے دا گانے آکھے نا، اسے ترجمے۔ ہاں، بالکل۔ ہر بندہ اے گانا سݨدا ہے، ٹک ٹاک تے بڑا چھایا ہویا ہے سوشل میڈیا تے، لیکن پتہ کہیں کوئی نہیں ہے کیا آہدا ہے۔ یار، جئیں سمجھ آئی ہے نا، جئیں سمجھ آندی پئی، او کمنٹ کر کے ݙسوائے۔ فائنلی دوستو، کافی دیر سفر کرݨ توں بعد موسیٰ خیل پہنچ آیا ہاں۔ موسیٰ خیل دے چاول مشہور ہن، جیڑھی جگہ دی مطلب کوئی شے مشہور ہووے، او کھاوݨی چاہیدی ہے۔ اتھے ہݨ چاول کھانے ہیں انشاءاللہ، اللہ خیر کرے۔ اے بھائی ساری ساری ٹیم ہے۔ موسیٰ خیل دے چاول آ ڳئے، چھوہر ہݨ شروع تھی ڳئے۔ ایݙے ݙیکھو ساتھ آݨا شروع تھی ڳئے۔ تساں وی کھاندے ہو تاں آؤ، نہ تاں وت اساں تاں کھاندے پئے ہوں۔ مزیدار۔ اساں ہݨ کلر کہار پہنچ ڳئے ہاں تے اتھے ہݨ ہوٹل تے رکے بیٹھے ہاں۔ اتھوں چاہ پینے ہاں، چاہ آ ڳئی ہے۔ چاہ پی کے فائنلی ویور خیر خیریت نال کلر کہار پہنچ آیا۔ ماشاءاللہ بڑا ماحول ہے تے انشاءاللہ جڑے رہسو ولاگ دے نال۔ کلر کہار دا ماحول سارا ݙکھیسوں۔ ہاں بھائی شہزاد، مزہ آئے؟ جی بھائی، بہت مزہ آندا پئے جی۔ اچھا۔ اچھا، اڄ انجوائے۔ اچھا، پہلے بس وزٹ کرݨ آیا ہاں، انشاءاللہ۔ فی الحال بڑا مزہ آندا پیا، کئی ماحول ݙکھاسوں انشاءاللہ۔ ہاں، بالکل، ہݨ پہنچیا، انشاءاللہ اللہ خیر کرے تے مزہ آسی، امید کافی ہے۔ اڳاں ملدے ہاں، ݙیکھاں کوئی اچھی جئی جگہ تے ونڄ کے۔